پنجگور کے علاقے بلکتر کیلکور اس جدید دور میں بھی بجلی کی سہولت سے محروم ہے۔ گزشتہ 3 سال سے علاقے میں بجلی کے کھمبے لگے ہیں، حتیٰ کہ بجلی ٹرانسفارمرز، بجلی کے میٹر اور فیڈر بھی تیار ہیں۔ علاقہ مکینوں کا کہنا ہے کہ اس جدید دور میں لوگ کہاں سے کہاں پہنچ گئے، لیکن بدقسمتی سے ہمارا علاقہ بلکتر تمام تر بنیادی سہولیات سے محروم ہے۔ گزشتہ 3 سالوں سے بجلی کے کھمبے، ٹرانسفارمر اور تاریں لگی ہیں۔ صارفین نے بجلی کے میٹر بھی لیے ہیں، لیکن اس کے باوجود واپڈا والے ٹال مٹول سے کام لے رہے ہیں۔ علاقہ مکینوں نے متعلقہ ادارے اور اعلیٰ حکام سے اس اہم مسئلے کی طرف توجہ مبذول کرانے کی اپیل کی ہے۔ اس بارے میں علاقہ مکینوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ ما اے کرن ءِ توکا ہم بجلی ءَ چہ زبہر اوں۔ 2022 ءَ، 2022 ءَ مئے کمبہ و بجلی و ٹرانس لگتگاں، بلے مئے بدقسمتی ایں کہ تنیگی مئے ادا بجلی ءَ چالو نہ کتگ۔ مئے عرض ہمیش ایں گوں برزے واجہاں کہ مئے بجلی ءَ چالو بکن کہ اے علاقہ سک بزگ و تکلیف ایں۔ مطلب مئے علاقہ ءَ ادا اے بجلی اتکا 2022 ءَ اتکا، ادا ٹرانس ہم مئے لگتگاں، مئے میٹر ہم لگتگاں، کمبہ مئے برابراں۔ فیڈر ہم مئے علیحدہ کنگ بوتا، بلے تنیگہ تک مارا بجلی دیگ بوگا نہ ایں۔ ما گوں برزے مہلوکا گوں دستبندی کنیں کہ برائے مہربانی مئے بجلی ءَ چالو بکن۔ 2022 ءَ مئے علاقہ ءَ کمبہ لگتگ، بجلی ءِ تار، ٹرانس، دوسری چیز برابر ایں، بلے انگت ءَ بجلی نیست۔ ما گوں اعلیٰ حکام ءَ، اسپیشلی گوں واجہ پولین صاحب کہ مئے ایم این اے ایں، گوں ما آئی ءَ دستخط کنیں، کم از کم اے بجلی ءَ بحال بکنیں، ٹرانس فیڈر مئے درا اوکے برابر ایں۔ اے دور ءَ 21می کرن ایں کہ باقی دنیا سیارانی سرا نندگ ءِ کہ استیں پلان بنائینگا ایں اور کیلکور سید آباد ءَ ادا ما چہ بجلی ءَ محروم آں اور یک بلائیں علاقہ اے اور زرعی ہم علاقہ اے اور 2022 ءَ بغیر اے کمبہ بھی ادا جتگاں اور میٹر بھی جتگاں اور مردماں میٹر ءِ واسطہ زر بھی جمع کتا، ایشی ءَ چہ باوجود و ما چہ بجلی ءَ چہ محروم آں۔ روزگار مرچی جستیں بجلی ءِ کلکور ءِ توکا، بالگتر ءِ توکا آئی ءِ وجود نیست ایں۔ اور دومی گپ اش کہ آیاں ڈیمانڈ ایر کتگ کہ میٹر 20 ءَ چہ برز 30 پلس جستیں میٹر مئے علاقے مردم ءَ زرتا اور روزگار مرچی بجلی تنیگا بحال نہ ایں اور کمبہ تیوہ کمپلیٹ آں۔ اور سر دگہ یک عرض گوں شما وش نیوز ءَ کہ مئے آواز ءَ دیمترا بہ بارتے۔ مئے سر نیٹورکنگ ءِ مسئلہ سک باز استے۔ مئے ادا کہ نیٹورک استے، زونگ ءِ گیں، زونگ ءِ صبح ءِ 8 ءَ بگر تک بیگہ 6 ءَ۔ ایمرجنسی ءِ ٹائم ءَ تو نزانے اگاں ترا کارے چیزے بیتے تو ہما انتظار کنے کہ پدا صبح ءِ 8 بہ بیتے۔ مئے بجلی ءِ مسئلہ کہ استے، کلکور باز زرعی علاقہ اے اور پسماندہ ترین علاقہ اے پنجگور ءِ۔ ما خاص کر وتی نمائندہ، ایم این اے، یو پی اے صاحبان و مرکزی حکومت ءَ گوں دستبندی کنیں کہ مئے بجلی ءَ مارا اسٹارٹ بکنگ بیت۔ وش نیوز پنجگور۔